বিদহত কীর্তি দা হ্যায় দরুদ ও সালাম সে مدینے والا او دے ورگا ہور نہ کوئی شان نبی وچ فرق جو پاوے اے شان نبی وچ فرق جو پاوے او دے ورگا جو من ماہی دے میں کیویں بھاواں میری چنگی ٹور نہ کوئی من ماہی دے میں کیویں بھاواں میری چنگی ٹور کالی کملی والے آقا دا حضور نبی کریم تاجدار مدینہ دا کرم ہوندا ہے او دی دو جہان دی دنیا سنور جاندی ہے ایتھے دی وی تے اوتھے دی وی تاں ہی عاشق نے کہے چھڈیا کہ تا او دے کرم دی بات نیازی پر میرا اپنا زور نہ کوئی جے میں کہاں کہ میں آ کیتا نہیں اسے لئی عاشق نے کہا کہ او لجپال مدینے والا او دے ورگا ہور نہ کوئی شان نبی وچ فرق جو پاوے او دے ورگا چور نہ کوئی من ماہی دے میں کیویں بھاواں میری چنگی ٹور نہ کوئی من ماہی کوئی کی کہا سو رب دی نبیاں دا
ਕੁਆਲਟੀ ਬਣਾ ਪਾ ਜੀ ਇਹਦੀ 124000 ਪੈਗੰਬਰ ਆਇਆ ਸਾਰੇ ਨਬੀਆਂ ਦਾ ਸਰਦਾਰ ਆਕਾ ਇਨਾਮਦਾਰ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹ ਵਸੱਲਮ ਤੋਂ ਬਣਾਇਆ ਖੁਦਾ ਬੰਦੇ ਆਲਮ ਨੇ ਖੁਦਾ ਨੇ ਕਿਹਾ ਕਿ ਮੁਹੰਮਦ ਨਾ ਹੁੰਦੇ ਤਾਂ ਕੁਝ ਵੀ ਨਾ ਹੁੰਦਾ ਹਜ਼ੂਰ ਨਬੀ ਕਰੀਮ ਨੂੰ ਸਭ ਤੋਂ ਅਵਲ ਬਣਾਇਆ ਤੇ ਅਖੀਰ ਦੇ ਵਿੱਚ ਕੱਲਿਆ ਗਿਆ ਉਸੇ ਲਈ ਕਹਿ ਦਿੱਤਾ ਸੌ ਰੱਬ ਦੀ ਨਬੀਆਂ ਦਾ ਸਰਦਾਰ ਬੜਾ ਸੋਹਣਾ ਸਰਦਾਰ ਬੜਾ ਸੋਹਣਾ ਇੱਕ ਇੱਕ ਸ਼ੈ ਚੰਨਾ ਤੇਰੇ ਲਈ ਬਣਾਈ ਏ ਇੱਕ ਇੱਕ ਸ਼ੈ ਚੰਨਾ ਤੇਰੇ ਲਈ ਬਣਾਈ ਏ ਇੱਕ ਇੱਕ ਸ਼ੈ ਚੰਨਾ ਤੇਰੇ ਲਈ ਸਜਾਈ ਏ ਇੱਕ ਸ਼ੈ ਚੰਨਾ ਤੇਰੇ ਲਈ ਸਜਾਈ ਹੈ ਤੇਰੇ ਲਈ ਅਰਬੀਆਂ ਨੇ ਤੇਰੇ ਲਈ ਲੱਭ ਕੇ ਲਿਆ ਮੈਂ ਕਿੱਥੋਂ ਇਹ ਲੱਭ ਕੇ ਲਿਆ
ہر انسان دی ماں ہے لیکن حضرت حلیمہ ایسی دائی نے کہ جنہاں نے حضور نبی کریم تاجدار مدینہ دی پیدائش کرائی او ایسی دائی آپ نے عاشق نے کہہ دیتا کہ حلیمہ تیرے اٹے وٹے مقدر کہ تو نبی کریم دا چولا چلایا او نوں گور کھلایا ایسی دائی حلیمہ مکے دا اصول تھا حضور مکہ شریف دے وچ جد بھی کسے دے گھر بچہ پیدا ہونا تا بچے دی پرورش کرن واسطے بچہ دائی نوں دے دیتا جانا دائی دی گود دے وچ بچہ پا دینا جد حضور نبی کریم تاجدار مدینہ اس دنیا تے تشریف لے کے آئے اس ویلے جتنے مکے دے وچ بچے آئے سارے آپ کو اپنی دائیاں لے کے چلیاں گئیاں لیکن حضرت حلیمہ دی دائی انہاں دی دادی کچھ کمزور ضعیف او تھوڑا لیٹ آئے جد لیٹ آئے تا آپ بوئے دے اکے بیٹھے حضور نبی کریم تاجدار مدینہ دے دادا حضرت عبد المطلب آپ حضرت حلیمہ رو دیکھ دے لے کہ حلیمہ لیٹ آ رہی ہے اس ویلے کہنے لگے کہ حلیمہ آ جا دو جہاں دی دولت اپنی چوڑی دے وچ پوا لے اس ویلے جد حضرت حلیمہ دی گود دے وچ حضور نبی کریم تاجدار مدینہ آئے تاں
جیڑی اونٹھڑی حلیمہ دی ڈاچی بمار سی ضعیف سی انو بھی تندرستی آگئی جوانی آگئی پچیر لگئی اوز بڑے عاشق نے کہہ دیتا ہے حلیمہ تیرے بڑے مقدران دی بات ہے تو مدنی دا چولا چولایا حلیمہ میں تیرے مقدر تو صدقے تو مدنی دا چولا چلو دی بھی ہو سے چلو دی بھی ہو سے سجا کے تے اکھی سرما پا کے مازاق کا کجرہ نینن میں ولیل ظلف کالی کالی سورت یا عرب کے شہلہ کی ہے منموہنی پیاری پیاری نلا کے سجا کے تے سرما بھی پا کے حضرت حلیمہ دی گل کر رہے ہیں کہ ایسی پاک دائی حضور نبی کریم تاجدار مدینہ دی آپ جب جوان ہو گئے جوانی دا عالم ہو گیا اس ویلے جب حضرت حلیمہ نو کے تو دوروں آندے دیکھنا حضور نبی کریم تاجدار مدینہ نے آندے دیکھنا تا آپ دے اوپر کالی کملی